پاپ نگر پاپ نگر. بال، ٻڌ ڀلا ڀاڄيء ۾ اڃا گهڻي دير آ؟ بس پنج منٽ لڳندا. ٽيم ته الاهي ٿي ويو اٿئي نه. اهو ٻڌ مارل، سڀاڻي چا رمضان پنهنجي نياڻي جي شادي ٿو ڪرائي. اوڏهن ضرور وڃجو ۽ ڪنوار جو خيال رکجو. ايترو جلدي نجمه ۽ روشني جي شادي؟ ڇو سوٽ؟ ظاهر آ چا رمضان ڪاڄ ٿو ڪونه ڪرائي. سادگي ۾ روشن جو نڪاح ڪرائي. بس ٻه ٽن مٽن مائٽن کي سڏ ڏيندو. ٻيو ته ويچاري چا رمضان جو ڪير آهي ئي ڪونه. ملهار، تون منهن ڇو خراب ڪيو ويٺو آهين پٽ؟ رابيل جو آسرو پلئه ڇڏ هاڻي. مون کي اجازت ڏي ته مان توکي ٻئي هنڌان پرڻايان. ملهار جي جيڪڏهن شادي ٿيندي نه رابيل سان ٿيندي. تون ڀل پنهنجو امڙ ضد برقرار رک پر منهنجو به توسان واعدو آهي ته رابيل کان سواء ڪنهن ٻئي سان مان شادي ڪونه ڪندس. چريو ٿيو آهين تون ملهار، ڇوڪريون ٻيون به گهڻيون آهن، رابيل کان سهڻيون. ڀلا سڄي تر ۾ اها هڪڙي رابيل آهي ڇا، جو ان کان سواء تون ڪونه شادي ڪندين؟ ڀلي هزار هجن، پر مان رابيل جو مٽ ڪنهن کي ڪونه مڃيندس. ماسا، نه عقل جي ڀلي، نه وري صورت جي ڀلي، نه وري ايڏي عزت واري، جو انهيء لاء ويٺو سوچين. او امان، سانجهڻ تي ويٺي آن، ٻوڙ پچاء، رابيل جي عزت جي مٿو الزام نه هڻ. بس چاچي، هاڻي ته راضي ٿينء نه؟ ملهار ڀاء ٻاهر ڪاوڙجي هليو ويو. مانيء جا ٻه گرهه به نه هنئي. امان کي نه اسان جي پرواهه آهي نه ادا جي. امان کي صرف پنهنجو ضد پيارو آهي سوٽ. مان ضدي رهي هان، باقي توهان منهنجي چوڻ کي وڏو مان ڏيو ويٺا آهيو. چاچي، تنهنجو حڪم اسان جي اکين تي، پر اهڙي ڳالهه ته نه ڪندي ڪر، جيڪا ڪنهن کي وڻي ئي ڪانه. ڪنهن کي وڻي يا نه وڻي، امان کي جيڪو دل ۾ ايندو اهو ضرور چوندي. سوٽ، اسان جو امان کي سمجهائڻ اجايو آهي. چريا ٿي ويا هو سڀئي، توهان ئي سياڻا هو، ائين نه؟ مون کي آيا سمجهائڻ. چئو سچ. ته تنهنجي چاچي صفا ڪاڙ جي ڪري. بابي هاڻي چاچي کي ڪجي ته ڇا ڪجي؟ هاڻي ماء برابر آ چئي به ڪونه ٿا سگهون. چڱو جلدي ڪري وٺ مون کي ڏاڍي بک لڳي ٿي. رابيل منهنجي شادي آهي. پوء تون ايندينء نه منهنجي شادي تي؟ پر ايترو جلدي تنهنجي شادي ڇو؟ بابا سوٽ روشن جي رلڻ کان تنگ آهي. ان جي ڪري ان کي قابو ڪرڻ ٿو چاهي. نجما، پوء تون ادا روشن کي قابو ڪندينء يا پاڻ قابو ٿي ويندينء؟ رابيل، سرتاج سان ڪهڙا ليکا ڪبا؟ مان قابو ٿي وڃان يا هو قابو ٿي وڃي، ڳالهه ته ساڳي آهي نه. امان، نجما جي شادي آهي ادا روشن سان. امان، تون نجما کي اهڙو ته سينگارجانء جو ادا روشن هر هر ڀلجي پئي ته ان جي سيج تي نجما آ يا ڪا ٻي. ها ها پر امان ايتري جلدي ڇو؟ روشن جي توکان سوا نه پئي سري يا تنهنجي روشن کان سوا؟ ماسي اسان غريبن جي شاديون غريب ئي هونديون آهن ۽ ٻيو ته ڪهڙي منهنجي ماء آهي جيڪا مون کي ونواهه کارائيندي جو پنج سيج ويهي ڏينهن ڳڻيان. نه نه ماء تون پريشان نه ٿي مان جو تنهنجي ماء آهيان. نجمه، چوندا آهن ته الله سائينء وٽ سيج تي ويٺل ڪنوار جي دعا جلدي اگهامندي آهي. بس نجمه، منهنجي لاء دعا ڪجانء ته منهنجي نصيبن جي کوٽ ختم ٿئي. رابيل، تون دل نه لاهه، تنهنجي ڀيڻ تنهنجي لاء هر هر دعا گهرندي. پر توکي اچڻ ضروري آهي، نه ته مان ڪاوڙجي وينديسانء. نجمه، منهنجو اچڻ مشڪل آهي، باقي امان آهي نه، ڏينهن رات تو وٽ ويٺي هوندي، پڪ. امان ته امان آهي، پر تون ڀيڻ آهين، تنهنجو به اچڻ ضروري آهي. ايندي امان، ڇو نه ايندي رابيل، تنهنجي هٿن تي ميندي هڻندي ۽ سڄي رات توسان گڏ ويٺي هوندي. ٺيڪ آهي نه نجمه؟ ڀت چاڙهيوسين پوپري ڏاڍو بهترين ڀت آ تنهنجي هٿ ۾ چيري آ دل چئي ٿي سڄو ديڳڙو کائي وڃان الله. ادا علو هو ڏس ممو ڪيئن وچ کٽ تي ويهي ماني ٿو کائي، ڄڻ گهر ان جو آ اسان جو ڄڻ پيء آ. ادا ابو ڄڻ ڀاڄائي جو ويجهي جو مائٽ هجي. پر ادا غيرت اصل ناهي ڪرڻي نه ته بک مري وينداسين. صحيح ٿو چوين مانکي ته ٿوري گهڻي هئي پر تون به نه ڪجانء. اچ هاڻي اچ. هاڻي هتي بيهي ڪري ائين ٻلي وانگر جهاتيون ڇو ٿا پايو؟ هيڏي اچو. نه اچڻ ڏي نه. نه ته هي منهنجو ڀت کائي ويندا چريا جا اگلا. هاڻي اچو به. بلو ڳالهه ٻڌ سڀاڻي نجما جي روشن سان شادي آ مون کي ڀلو وڳو وٺي ڏي. ها حاضر حاضر منهنجي پوپري حڪم آ تنهنجو پر ڳالهه ته ٻڌ هن کي ڇو نٿي چئين، جنهن کي سڄو ڏينهن پيء وانگي کٽ تي ويهائي پالي ٿي؟ اسان ته وتون ٿا بک مردا، سڄو ڏينهن ڳوٺ جي ٻيرين ۾ لڪڙ هڻي، ٻير ڇاڻي اهي کائون ٿا. ولو ستائي ويل ۾ وڃي ته ڪاڏي وڃي؟ جيڪڏهن مون کي سڀاڻي وڳو نه وٺي ڏنئي نه ته موري سان مٿو ائين چٽي ڇڏينديسانء ها. حاضر منهنجي پوپري، حڪم آ تنهنجو، پر هن کي به چئو نه، جنهن کي سڄو ڏينهن پيء وانگي کٽ تي ويهائي پالي ٿي. اسان ته بک ٿا مرون. سڄو ڏينهن ڳوٺ ۾ ٻيرين کي ڀتر هڻي هڻي ٻير ڇاڻي اهي ٿا کائون. ولو سدائين ويل ۾ وڃي ته ڪاڏي وڃي؟ ڀاڄائي اسان جي ئي گهر ۾ ممو کي ٿي ماني کارائي ۽ اسان سڄو ڏينهن بک تي رلندا ٿا وتون. ڀاڄائي اهو انصاف ناهي اسان سان. الو مان ماني پني آيو آهيان توهان جي ماني نٿو کاوان اگلا. توهان ٻڌو نه ته ممو کي ماني ڪيئن ملي آهي وڃو توهان به وڃي پني اچو ڳوٺ مئون. اڙي الو وڃ غيرت ڪري اڄ پوپري اسان جي غيرت کي جاڳايو آ. وڃ وڃي سڄي ڳوٺ مان ماني پني اچ ته هن کي خبر پوي ته اسان پني به سگهون ٿا. ها. ادا ادا ولو مون کي پنڻ ڪونه ايندو آ. باقي تون چوين نه سڄو ڳوٺ اصل پاڪي سان ٺوڙهو ڪري ڏيکاوانء. ٺوڙ کان سواء ٻيو ڪجهه اچئي اٿو؟ صفا نڪما آهيو، توهان کي پنڻ به ڪونه ٿو اچي. اگلا، سڀاڻي توهان ٻئي مان سان گڏ هلو، پنڻ مان سيکاريانو. ٻئي بک ڪونه مرندو، الله الله ڪندو، چريا آهيو ڇا؟ اگلا. ڏنيون ته اندر کي باهيون ٿي باهيون ممو پر وڏو صاف بيٺو آ ان جي ڪري ڪجهه نه ٿو چوانء ڇو ته ولو سدائين ويل ۾ هوندو آ دل ته چئي ٿي تنهنجي لاء ويل ڪيان تون ڏسين ٿي نه ها اهڙي ڳالهه ناهي الا ڀوڳ ڪيانس ٿو. روشن ڀاء ابي کي بالاچ خان برغلايو هو ۽ امڙ ابي جي موت جو ذميوار رابيل کي سمجهيون ويٺي آهي ۽ ماسڙ هروڀرو مون تي ڪاوڙيل آهي. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. مان توهان جو سڄڻ آهيان بالاچ خان، صوبيدار سان به ملي آيو آهيان. بابا جبل جو به بلو ڪرايو آهي، توهان جي ڪاوڙ مون تي اجايو آ. منٺار هٿ ڪري ڏي، توکي معاف ڪري ڇڏيندس. وري تون ڪچي ۾ صوبو خان سڏبين. سائين، جبل مون تي ڪاوڙيل آهي. ڪو نه ٿو ڏس ڏي منٺار جو مون کي. توهان مون کي بهاول سان ملايو. ٿي سگهي ٿو مون سان سچو ٿئي. سائين، سوڀو صحيح ٿو چوي. بهاول جي نظر ۾ سوڀو هن جو يار آهي. سوڀي سان سچو ضرور ٿيندو. بهاول اسان جي قيد ۾ آهي. توکي ڪهڙي خبر ته. منٺار ڪاٿي هوندو ڪمدار؟ سائين، بهاول قيد ٿيڻ کان پهريان ضرور جبل سان صلاحو ٿيو هوندو ته منٺار کي ڪاٿي ڪاٿي لڪائڻو آهي، ضرور ڄاڻ هوندس. سڀاڻي ڪمدار توکي بهاول سان ملائيندو. ۽ ياد رکجي بالاچ خان اڏندڙ پکيء جا پر ڳڻي وٺندو آهي. جيڪڏهن ڪا به چالاڪي ڪيئي، خدا جو سونهن زندگي ماڻي نه سگهندين. سائين، توهان سان ٻيائي ڪونه ڪبي. توهان پڪ سمجهو، مان سڀاڻي وري ايندس. سردار سائين، سوڀو ته صفا سر ۾ آهي، پر بابا ان مٺل جو مڃڻ ڏاڍو ڏکيو آهي. سائين اڃا به ساڳيو ضد آهي مٺل کي. ڪو منٺار ملي پئي ڪمدار. باقي مٺل جي ملڻ يا نه ملڻ سان بالاچ خان تي ڪو فرق نه ٿو پوي. بابل، توهان کي ڏاڍ سان ڪم ڪرڻو پوندو. توهان کي مٺل سولو گهوٽ ٿيڻ ڪونه ڏيندو. مٺل ته ڇا، پر سڀ ماري پوء رابيل ماڻيندس. پر ان کان پهريان منٺار جو ملڻ ضروري آ. ادا مٺل، مان پاڻ توڏي پيو اچان. خير ته آهي ادا رمضان، ڇا ڳالهه آهي؟ ادا مٺل، توسان اوطاق تي هلي ڪري ڪچهري ڪرڻي آهي. اڙي ادا خبر ته پوي، ڇو ٿو وهمن جي ور چاڙهين؟ ٻڌاء به کڻي هاڻي ته ڇا ڳالهه آ؟ خير آ مٺل، تون پريشان نه ٿي، سڀاڻي روشن جي شادي ڪرڻي آهي. ان باري ۾ توسان ڳالهه ٻولهه ڪرڻي هئي. انهيء صلاح لاء اسان توڏي آيون ڪاڪا مٺل. تون وڏو آهين ڪاڪا مٺل، توسان صلاح ضروري آهي. ادا اها ته ڏاڍي ڀلي ڳالهه آ، پر ايترو جلدي ڇو؟ ادا، نياڻي جو بار لاهڻو آ. ڪاڄ ڪونه ٿو ڪيان، ويهي پاء پچايان. مٺل، سڀاڻي نڪاح پڙهائي ڇڏيان ته جان ئي ڇٽي پئي. ادا، باقي جيڪي تنهنجي مرضي. ادا، مان ته چوان ٿو سڀاڻي نڪاح پڙهائي ڇڏيو ته جان ئي ڇٽي پوندو. گوهر، مون تي ڇو ڪاوڙيل آهين؟ مون ڇا ڪيو آهي؟ مان توسان ڪاوڙيل ناهيان غمدل. ها، پر مون کي تنهنجو هڪ ڏک آ ته تون به ملهار وارن جي طرفان ٿو ڳالهائين. يار، ملهار وارا اسان جا دشمن ته ناهن. ٻيو ته گوهر، ڪاڪي مٺل جي ڌيء تي الزام نه هڻندو ڪر. تون ڳالهه کي سمجهين ڇو نٿو؟ رابيل ويچاري ڪو به ڏوهه ناهي ڪيو. ڀلي چاچي مٺل جي ڌيء پنهنجي مرضي سان گناهه نه ڪيو هجي غمدل، پر بالاش خان ته پنهنجي دل جي مراد پوري ڪئي هوندي نه. نه گوهر نه، مان ان ڳالهه کي ڪونه ٿو مڃان. تون ان ڳالهه کي ڇڏي ڏي. ۽ ها، ٻيو ته سڀاڻي روشن جي شادي آهي. يار مان روشن جي شادي ۾ ڪونه هلندس، ڇو جو ملهار ۽ سارنگ مون کي ڏٺي نه ٿا وڻن ۽ نه ئي مان انهن کي وڻان ٿو. رهندو هلندس ته وڙهي پونداسين. چريو ٿيو آهين گوهر، توکي رڳو وڙها وڙها آهي. ڪجهه به ٿئي، روشن جي شادي ۾ هلڻو آهي اسان کي. ممون ٽري وڃ منهنجي اڳيان، مان پاڻ پاڻي ۾ ناهيان. عقل وارو هڪڙو هي ٿيو آ ڳوٺ ۾، ٽر. غمدل سمجهاء گوهر کي، غلط ٿو ڪري، پڇتائيندو، چريو آهيان ڇا، عقل آ. خير آ گوهر ڇڏ، ممون درويش آ ويچارو. مراد جيڪو نياڻي جي نصيب ۾ آهي اهو ئي ٿيندو. تون پريشان نه ٿي ۽ رابيل کي به خوش رکڻ جي ڪوشش ڪر. سڀاڻي روشن جي شادي ۾ رابيل کي وٺي وڃجانء. جيئن هو دل وندرائي اچي. نه مٺل، رابيل ڪاٿي ٿي هلي شاديء ۾؟ هوء ويچاري اسان جي خاطر ته جيئي پئي، نه ته هوء ته پنهنجي زندگي کان هارائي ويٺي آهي. ان بالاچ خان ته اسان سان ڪلور ڪيا آهن، پر تو واري ڀيڻ، تو واري ڀيڻ به ته واهه جو نڀايو آهي نه. برادا، حاجل جون چڱايون به ته وسارڻ جهڙيون ناهن نه. حاجل اهڙي ته ڪانه هئي مٺل، پر خبر ناهي ڇو ان جو مٿو اچي خراب ٿيو اٿس. پر مٺل، ملهار ته اسان سان ٻاڙو ڪونه ٻوليو آهي. برادا، ان بالاچ خان جا درد هڪ پاسي، پهريون هو نورل، پر جيڪي وري هاڻي حاجل ڏک ڏنا آهن. سڀني رشتن تان اعتبار ختم ٿي ويو آهي. خبر ناهي رت کي ڇو باهه لڳي وئي آهي، پر بالاچ به ته اڃا پنهنجي ضد تان نٿو مڙي نه. مٺل ڳالهه ٻڌ، جيڪڏهن وري ڪو ناحق ڪيس ته پوء؟ براتا حالي ان ڳالهه جي پچار نه ڪر، منهنجو ساهه ٿو منجهي. بابا، تون پنهنجي ڌيء تي يقين ڪر. ڀلي بالاچ خان پنهنجي ظلم جو طبل وڄائي. توهان جي ڌيء توهان جو سر ڪڏهن به شرم سان جهڪڻ ڪونه ڏيندي. تو تي ته يقين آهي منهنجي اما، پر پنهنجي ساهه جو ويساهه ڪونه آهي. وري جي هن ظالم ڏاڍ ڏيکاريو ته پوء ڇا ٿيندو؟ مان توهان جو دشمن ناهيان بهاول، پر توهان کي توهان جي عقل قيد ڪيو آهي. منٺار بالاچ خان جي حوالي ڪرين ها ته اڄ تون هتي قيد نه هجين ها. اڄ به منٺار جو ڏس ڏي بهاول ته بالاچ خان کان توکي حياتي وٺي ڏينداسين. اهو توسان گنبل جو واعدو آ. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. هاڻي ڇڏو انهن ڳالهين کي مٺل، ڇو اهڙا اڀاڳا ويچار ٿا ورجايو. رابيل، تنهنجو پيء ٿو چوي سڀاڻي رابيل به هلي شادي ۾، بس تون سڀاڻي تيار ٿجانء. نه امان، رابيل جي دل ۾ هاڻي ڪا به اهڙي خواهش ناهي رهي. جو شاديون ۽ شادمانا وڃي ڏسان. ڌيء رابيل، تون ئي ته چوندي آهين بابا مان تنهنجو پٽ آهيان. پر پوء ڇو هانء هلڪو ڪري ڇڏيو اٿئي منهنجي امڙ؟ نه بابا، تنهنجي پٽ جو هانء هلڪو ڪونه آهي. بس دل نٿي چوي ته بي درد ماڻهن جي سامهون وڃي بيهان. بس ان جي ڪري نٿي وڃڻ چاهيان. امان ويندي پاڻهي شاديء ۾. شيردل، مون کي اجازت ڏي ته مان بالاچ خان جي قيد مان بهاول خان کي آزاد ڪرايان. هن جا مون مٿان احسان آهن ۽ هو منهنجي ڪري ئي قيد ۾ آهي. تون منهنجي پناهه ۾ آهين ۽ ٻيو ته ڪنهن جي امانت به آهين. جيڪڏهن توکي ڪجهه ٿيو نه ته شيردل مياري ٿي پوندو. ان جي ڪري توکي مان اها اجازت ڪڏهن به ڪونه ڏيندس ته تون وڃي موت سان راند کيڏ. مان بالاچ خان جي قيد کان واقف آهيان شيردل. مون کي پڪ آهي ته مان بهاول خان کي آزاد ڪرائيندس. يار تون چريو ٿي ويو آهين ڇا؟ بالاچ خان تنهنجي رت جو پياسو آهي، وري تون ان جي ڳوٺ ويندين؟ جيڪڏهن توکي وڙهڻ جو ايڏو ئي شوق آ ته پوء هيئن ڪر، مون وٽان نڪري وڃ، وڃي ڪنهن ٻئي هنڌ رهه. پوء ڀلي وڃي تون بالاچ سان وڙهه. رو شيردل، اسان جي مٿان پيرو ڏيئي ڏيئي ٿڪجي پيو آهين ڇا، جو هتان وڃڻ جي ڳالهه ٿو ڪرين؟ جيڪڏهن مون وٽ پناهه ٿي سڄي زندگي گذاريندي ته به مان تو مان ارهو ڪونه ٿيندس. باقي جيڪڏهن پنهنجي هلائيندين نه ته هڪ منٽ به رهڻ ڪونه ڏيندوسانء. منٺار، سچي ٻڌايئي نه، بالاچ جي مرڻ جي خوشي سڀ کان وڌيڪ مون کي ٿيندي. پر هن وقت مان بالاچ کي مارڻ جي موڊ ۾ ناهيان. نه ئي وري مان ان حق ۾ آهيان ته تون ان کي مار. ڇو ته متان ڪجهه توکي نه ٿي پوي. شيردل، تنهنجي احسان مون کي مريد ڪيو آهي. تنهنجي حڪم کان بغير هي منٺار ساهه به ڪونه کڻندو. تون ڪاوڙ نه ڪر. مان ٻيهر اهڙي ٻولي ڪونه ٻوليندس ادا. نه منٺار نه. شيردل سان ڪو به رشتو نه جوڙ. ڇو ته توسان منهنجو ٺاهه صرف ايستائين آ جيستائين تون منهنجي پناهه ۾ آهين. جنهن ڏينهن هتان وئين ان ڏينهن توسان جنگ ٿيندي جنگ. چوندا آهن ته پنهنجو ماري ڇانء تي رکندو آهي. ان جي ڪري ٿو توسان سنگ ڳنڍيان. ان جي ڪري انهن سان دوستي نڀائيندو ٿو اچان شيرگل. جيڪڏهن مان سڀاڻي مرندس نه منهنجي لاش کي اس تي نه لاهيندو. شيردل، ڇا منٺار کي معاف نٿو ڪري سگهجي؟ الائي ڇو منهنجي هيء دل ئي نٿي مڃي ته مان منٺار کي معاف ڪيان. گلاب، ڇو ته شيردل وٽ منٺار جي حياتيء جا ڏينهن ڳڻيل آهن. هن تي ايترو ظلم ڇو ڪيو اٿو؟ بهاول خان ڪو ڀڄي وڃي ها ڇا، جو هٿ ٻڌي آيا آهيوس؟ مون کي پنهنجي صلاح تي ويچار ڪونهي سوڀا، پر توکي دشمن جي قطار ۾ ڏسي پاڻ تي ڪاوڙ ضرور ٿي اچي سوڀا خان. مان توهان جو دشمن ناهيان بهاول. پر توهان کي توهان جي عقل قيد ڪيو آهي. منٺار بالاچ خان جي حوالي ڪرين ها ته اڄ تون هتي قيد نه هجين ها. اڄ به منٺار جو ڏس ڏي بهاول ته بالاچ خان کان توکي حياتي وٺي ڏينداسين. اهو توسان گنبل جو واعدو آ. مون کي خيرات واري زندگي نه گهرجي گنبل. ته پوء توکي عزت وارو موت به نصيب نه ٿيندو بهاول. اڙي بابا ڇو چريو ٿيو آهين؟ منٺار جي ڪري تون پنهنجي زندگي ٿو وڃائين. اي سوڀا خان سمجهاء هن کي بابا. بهاول، جيڪڏهن بابا تون پنهنجي ضد تان نه لهندين نه ته ماريو ويندين. بابا مان توکي وري به چوان ٿو اسان کي ٻڌاء ته منٺار ڪاٿي ملندو؟ اسان پاڻ ان کي هٿ ڪنداسين ۽ ها توتي ڪا ميار ڪانه ٿيندي ۽ تون آزاد به ٿي ويندين بهاول. مون کي اها خبر ڪونه هئي ته تون ايترو بي ضمير آهين، نه ته توسان ڪڏهن به ياري نه رکان ها صبا. بهاول، زبان سنڀالي ڳالهاء ته اها زبان نه وڍيائين. تون مون کي بي ضمير ٿو چوين؟ تنهنجي ڪاوڙ جو مون تي ڪو به اثر ڪونهي صبا. هن بهاول کي تنهنجو بالاش خان ڪونه جهڪائي سگهندو. وڃ. وڃ وڃ بالاچ خان کي چئو ته منٺار جو ڏس توکي ڪو نه ٿو ٻڌايان. چريو ٿي ويو آهين باول، تون چريو ٿي ويو آهين. ڪمبل مراد، هن کي وٺي قيد خاني ۾ وٺي وڃو ۽ هن جا پٺ سيڪيو ته هن کي خبر پوي. صفا ڪو نود آهين باول. مون کي ته تنهنجي عقل تي افسوس ٿو ٿئي. سارنگ، شير دل کي پاڻ سان گڏ وتيو اچجو. روشن، ڪوشش ڪنداسين. جيڪڏهن شير دل اسان سان گڏ آيو نه ته وٺي اينداسينس. سارنگ، هل ته هلون. واپس به ٿيڻو آهي. پوئتي ڪافي ڪم آهن، اهي به ڪرڻا آهن. سارنگ ڀاء، پوئتي جو ڪو به فڪر نه ڪجانء. مان سڀ ڪم سنڀالي وٺندس. ۽ ها، توهان شيردل ڀاء کي وٺي پوء واپس اچجو. جاويد، واپسي ۾ شهر ڪو ٿيندا اچو ۽ سودو سامان به وتيون اچو. جاويد، جيڪڏهن شهر به هلڻو آهي ته پوء هل هلون، دير ٿي ويندي. اچ هلون. ۽ ها چاچا! چاچا جيڪڏهن نڪاح جو ڳوٺ ۾ ٻڌائڻو آهي نه ته پوء مان ٻڌائي اچان. مون سڀني کي ٻڌائي ڇڏيو آهي روشن. هاڻي توهان ويهي ڪچهري ڪيو، مان وڃي ڪم ڪار ڪيان. ٺيڪ آهي. يار روشن، ماسڙ صفا ڪاوڙيل آهي. هڪڙو ڀلا ڏس ته ڏي، ان کي پرچايان ڪيئن، جيئن يار منهنجي به شادي ٿي وڃي. يار ملهار، دل ۾ نه ڪجانء، چاچي مٺل جي به ڪاوڙ حق تي آهي. پهريان چاچي نورل، رابيل جي لاء باهه ٻاري، هاڻ وري چاچي اصل رابيل جي پويان پئجي وئي آ. روشن ڀاء، ابي کي بالاچ خان برغلايو هو ۽ امڙ ابي جي موت جو ذميوار رابيل کي سمجهيو ويٺي آهي ۽ ماسڙ هروڀرو مون تي ڪاوڙيل آهي. ملهار تون پريشان نه ٿي، چاچي مٺل کي مڃائي وٺندس مان. گوهر جهڙا ماڻهو ماسڙ کي مڇرائين ٿا. جيڪڏهن هن گوهو وڌيڪ بڪواس ڪئي نه، اڦٽ ماريندوسانس، اڦٽ. اڙي بابا ملهار، جيڪڏهن گوهر کي پتو هوندو نه ته ٻيهر نه ڳالهائيندو، پر جيڪڏهن بڪواس ڪيائين نه، توکان اڳ ۾ مان هن جي زبان وڍيندس. روشن ڀاء رڳو تنهنجي شادي ٿي وڃي، پوء هن گوهو کي ڏسندس ته اهو ڪيئن ٿو هن ڳوٺ ۾ گهمي. الله خير ڪندو، الله خير ڪندو. پاپ نگر، پاپ نگر.